خطاب کے لیے بھی ممبر ہوں گے بحر المصائب علی جناب منتظر مہدی غدیری صاحب احمد فرسیال اور اقتباس تشریف لا چکے ہیں ذاکر اہل بیت جناب بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن عسکری علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلیٰ آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزقتہ انوت تمتعہ فیہا طویلا یا رب الحسین بحق الحسین عشف صدر الحسین بظہور الحجت القائم علیہ السلام میرا اللہ چودن دی عزت دا واسطے ذکر پاک قبول فرما دعا تواڈے واسطے اللہ دے جڑی عبادت تو بعد بندہ خدا میرے تو منگے نہیں میں او عبادت ان واپس کر دینا مالک اللہ انہ مومنین دے ٹورایا عبادت شمار فرما میرا اللہ اس بیبی دی غربت دا واسطے جائے چھتری اشارہ جو منگی صرف چاہتا رہے بڑے بزرگ قدیمی عزدار چہرے بڑی زرخیز مٹی ہے مکان دے میں آئے ہو خوش قسمت ہو بھائی آج بھی محرم ہے بابا جی بندے آ دن دا محرم مکی تے محرم مک گیا جڑا بندہ ماں دی جھولی تو حسین دا ذکر سندا ہے سر چا لفظ دا پیاں دا محرم مکی تے محرم مکا نہیں میرے حساب دے مطابق دا دی دیگر تو محرم شروع ہو جائے پہلے اللہ محرم سب کھائی اسے جا علی دی دی دے آسر موجود آئے اسے جا آلیہ دا غازی جی ابھی راجین دائے یہ پچھلا محرم اوکھا ہے جڑے گزرے دے پے مالک ان آزاداراں دے جتنے ہاتھ تیری بارگاہ وچ بلند ہیں کسے کمی نے دے محتاج نہ فرما جو مومنین پریشان حال ہیں بالکل پریشانیاں دور فرما جو مومنین تنگ دست ہیں وسیع رزق حلال عطا فرما جو مومنین مقروض ہیں غائب تو قرضے ادا فرما جتنی جھولیاں اولاد واسطے سکدیاں اس بی بی دی خالی جھولی دا واسطے جڑی پتر نو ترائے پھلا تیر لگن تو بعد ساری زندگی سوتی کائی نائی مالک اللہ سکدیاں جھولیاں نو حیاتیاں لے وارث عطا فرما بالخصوص آل محمد نے عزت دا واسطے عادل حسین حاجی تنویر حسین حاجی حبیب اللہ حاجی اسد اللہ مالک اللہ انہاں نو ماتمی عزدار بیٹے عطا فرما عزت امام حسین دا صدقہ ملنگ دا پتر دی جولی خالی ہے مالک اس نو بھی اولاد نرینا تا پتر تک موت نہ دے میں جیتا ہی ہر علی و ولی اللہ پرین اللہ او جا نوے کے جیتے بیرا کس دریت بہن بے دی رہے مالک اللہ اصلا سارا نو زیارت امام حسین نصیب فرما جتنے مومنہ جتنے لوگاں جتنے وسیب اس ذکر پاک کے جس قدر بھی حصہ ملایا انہاں دی توفیقات وچ اضافہ فرما مالک اللہ ساڈے بھائی قمر عباس نوں نال براواں دے عزیزاں دے رشتہ داراں دے پتراں دے آباد و شاد فرما اس لنگر نظر نیاز خرچ خراجات دے بدلے مالک اللہ وسیع رزق حلال عطا فرما ہر علی و ولی اللہ پڑھن والے نوں سیرت اہل بیت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرما آسان سارا نو مقصد امام حسین سمجھن دی مقصد امام حسین تے عمل کرن دی اور نماز پنجگانہ ادا کرن دی توفیق عطا فرما وارث کائنات دے ظہور وچ تاجیل فرما جتنی دعائیں منگیاں جو رہ گئیں تو دل اندرازہ تو واقف ہیں قبولیت علی جگہ مالک اللہ دعائیں مستجاب فرما اللہم صلی علی محمد محمد دعائیں دی قبولیت واسطے صلوات اونچی آواز نال پڑھو سبحان اللہ حضرت آدم تو لے کے اس وقت آئی اللہ دی کائنات دے جس کونے تو بھی علی و ولی اللہ پڑھنے والے لوگ اس دنیا تو ٹر گئے انہاں واسطے
اور کئی وہ بندے ہی دنیا چھوڑ گئے جنہوں کا فاتحہ پڑھنے والا وارث کوئی نہیں. انہوں واسطے اپنے اپنے مرحومین واسطے، شہدائے ملت جعفریہ واسطے، علماء ذاکرین واسطے، اور اس پنڈ دے اس علاقے دے جتنے آزادار تر گئے انہوں واسطے کھلے چہرے نال ایک سلوات دی تلاوت کرو. نعرہ تکبیر، ڈھیر سارا مجمع. او بسم اللہ، خالق کائنات کا نام بہت بلند ہے، آواز بلند چاہو. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری. ہاتھ اونچے کرو، حیدری. ذکر دی قبولیت واسطے ایک سلوات پڑھو سارے. اللہم اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. بلند صلوات الحمد للہ الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. سلام زينة المسجد والمنبر فات العهد والبدر والهدى وبير الألم أبي الحسن والحسين سيد العليا إمام الهدى أمير المؤمنين. الصلاة والسلام على سيدات جڑے رومن آئے ہو، بابا جی جڑے مکان دے مین آئے ہو، دیاں بہن نال زلان دیاں نے جنہاں ہے کیتی نے بسم اللہ، جنہاں نہیں کیتی سر چا میں دی بندہ ہر بوئے تے نہیں لے بھائیں گا. میں ویدہ بھی ہیں بڑے قدیمی عزدار چہرے میرے سامنے موجود ہیں جن کی ہوئے چاچو را دن مول صاحب دی بندہ اس بوئے تے لائے وئیں دے جی تھوڑی پدینہ ہو گئے ہر بوئے تے دیاں نہیں لائے وئیں دے بندہ دیاں بہنا نال رلا کے مکان دے میں کئی نوائے ہیں جڑی نو بھیرانا دیاں لاشاں کھلو کے پوچھ دکھ لیے سجاد میرا ایک بھیرانے کٹھا کتنی ہائی کر سکنے ہیں کتنا ماتم کر سکنا ہے جتنے عزدار چہرے بیٹھے ہو اسے واسطے دیاں بیڑا گرمی سردی چنار رلا کے گلیاں بازاراں چروندے ہوئے دیاں پوچھ دکھ لیے سجاد ہیک نہیں کتنے کٹھے ہیں ہیک گھنٹے چ نو بھیرا کٹھے ہیں جائیں بیڑ دا ہیک بھیرا مرے زنگیوں میں ملنگ دے رہی جائیں بیڑ دا ہیک مرے انہوں کائنات نہیں نظر آن دی تے جائیں دے ہیک گھنٹے چ نو کٹھے ہیں وہ نو بیرامہ دیں اللہ شاہ دے آتے جی کھلو کے پوچھ دیکھ لیے سجاد میں ہاں سکی بہن انہ میرے بیراد قاتلہ تو اتنا تو پوچھ دے میں ایک بہن کرا چاہ دیں علی دیں راضی ہوں میں مجلس ہو گئی میرے حصے دیں تو اے حیر جس ہونے کی تھی مقصد ہی پورا ہو گئی ہے مکان دے میں آیا اس بی بی نو تیری کال رات دی توڑی مہمان نے زندگی ہوئے بابا دیں علی دیں راضی ہوں میں ملانگا دا ہے ایک وین جو پوچھے آس ہائے مسلمانہ کرن دیتا نہیں کرن دیتا نوم بیرامہ دی اللہ شانتے ایک وین ہی نہیں کر سکی اے اس وین دی حسرتے جڑی حسین دی لاش چھڑے دی آتی پہی ہے حسین
میں ہاں خالی ویندی پئی دعا پئی کرے نہیں اللہ ایک ہی جی قوم پیدا کرے سی جیں دیاں دھیاں تیری دھی دے تماچے نوں روس جیں دیاں پردے دار میری لٹی چادر نوں روس حسین میں دعا پئی کرے نہیں جیں دے بزرگ تیرے 13 ضربن نوں روس جتھے مجلس ہوئے مصائب حسین عشق دی نماز ہے مصائب دی تار ہے اکھ میں ادھر رکھیں ذہن میں ادھر رکھیں تیری آنکھ دا میں ضامن نہیں تیری آنکھ دی او ضامن ہے جڑی مدینے اٹھو رہی ہے او ضامن ہے جڑی پیو دے دربار 3.5 گھنٹے کھلی رہی تے خالی ول گئی کائنات قربان کرا سہی آزادی دی غربت تو شام تائی روویں تیرا رونگڑ تھوڑا ہے میرا اے لفظ دیر اوکھا ہے جڑے آئے پے کریں دے ہو دیاں لے دیاں راضی ہوندے مظلومت سیدت النساء العالمین سر جا کے ادی ادھی رل گئی ہے جو صفان تے عصمت دا پاک نگین باب بچر دوے کے ادی امہ کو مٹیا دے صدقے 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 کرے تیاری ماتم کر نہیں حسین دی 3.5 سال یا 4 سالاں دی بڈڑی دی بابے دا سر ہتھ تے آیا اے دا دکھا ویر کی تے شام وچ زلزلہ آیا تیری جوانی اے جنا ماتم کرنا سر جائے حسین دے کپڑے گل چو آیا اے مسما کیے ودن بھدیے کرے تیاری جے ماتم کر نہیں ہائے کر نہیں ہے اک نہ بھی وسے ہائے کر چھوڑے دی آئی بابے دا سر جا کے زمین تے تلیاں تے کے اٹھیے ماتم کر کے آدھیے تیر لگئیے چکے داد تے عصمت دا پاک نگین بی بی آدھیے بابا میں کو چھوٹی پہ دے حسین جو پوچھا کی ودی دبدی تھی جو آئی بابے دا سر بلند کی دے ماتم کر کے آدھی بابا میں کو مٹی آتے نیو نے مرانی تے نیو لبدا تیرا سینا بی بی آدھی جو رئید دے جی نوکر نوکر تیری جوانی ہوئے نوکر ملن بھی نہیں ہوئی ہر آزادار کا ہاتھ بابا ماتم واسطے نہ ہاتھ بندن واسطے نہیں مت تیری نوکری شامل تی جیڈی زخمی ہوئے جیڈی دکھی ہوئے بھاوے آپ امیر ہوئے پیو بھاوے آرشتہ مسدہ ہوئے سالہ تو بعد جو بابا ملے سر چوم کے آدھے بچڑا کیوں نبدی پہ تی ملنگ با میں اکھی ہو یا دی بابا میں دو خیر آئے پیرا امیر ہو ان با میں غریب ہو ان جڑے دھیاں پھیڑا لے بیچھے سر چاہے تیرے جگری جو آئے نہ نکلے بطون تو خیرات لمن دا فائدہ کوئی نہیں تی ماں نو مل گئے پیرا ماں نو دیکھ نہیں دسے نہیں پیو نو نہیں دسے نہیں بھائی عرف با بھاوے جے دی غریب ہے جدا پچھے کیے نبدی دی یا دی اما میں تھاک پائیں صدقے صدقے ہور دلیے ہور تیاری کی پیے جوانا دی اما میں اوکھیا میں نو غازی دے لبنی قسم کائنات جو پہلی دی ہے جن دے اگے بابے دا سارا ہے بابے دا سار چاہ کے آدھی کھلیے تیرے لگئیے صدقے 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 کرے جوانا نے ماتم سوڑ لگتا ہے تو نہیں ابھی ہاں دے پر وے ہوئے ماتم کر کے آدھی بابا تو رول گئی ہے یہ چکے بانے تیرے اس مقدہ پاک نگینا میں کو چھوٹی کہہ دے
بابا آپ میرا بھول گئی نام مسوا ماتم کر کے آ دے بابا تیرے قتل دے بعد مینو مٹیا دے نیمرانی نیو لبدا تیرا سینا حق بن گئی جی تم استقبال کیتا کیونکہ غربت ایڈی وڈی ہے اس طرف اپنا ملنگ بڑی خون دی مس نال لکھی عباس دی ساری زندگی محفوظ رہی تطہیر ہویا کہ رہ در محفوظ معصوم محفوظ رہے جنا گھر تے ماتم کرنا سر چاوے رون کیوں دے آیا اسے کال درمان جتا بازو کلام اوے کرا صدقے میں نویر عباس دی بھائر بھائیا ہاتھ کریا گر ریا تد نوکرہ بابا نوکرہ دیا علی دیا ماں حسین دی راجی اللہ درجات بلند کرے اللہ حسین بجارا دیشی آئے تیرے اندر قبر حسین دعا منگی کر تیرے سوال دا جواب دے دینا دعا منگی کر جے گھر چ پانی نہ ہوئے اتھے آگ نہ لگے جے گھر چھڑا مرا لا کوئی نہ ہوئے اتھے لپڑا لینا علی دی دھیے شام غریب رو کے آدھی کھلیے جے لوٹ لئیے چادر صدقے بابا صدقے صدقے بیٹا پی آخری بندے تائیں ہر بندہ ماں تنبیہ کرے ماں حسین دی راضی گا بالکل تواڈے عشق دی تار توڑنا نہیں چاہندا ایتھوں ایک جملہ اودے بعد دو بہن دل میرا ہو رہا ہے لیکن مجلس دا رنگ اس طرح دا بنیا پانچ بیبیاں پانچ چاچا فوجی صاحب پانچ بیبیاں مسلط میرا لفظ یاد آیا ہائے نہ نکلے خیرات کا فائدہ ہی کوئی نہیں پانچ بیبیاں ایسی ہیں جڑیاں بے موسمیاں اڈڑی ہوئی ہائے ساری زندگی ماتم کرے تیرا ماتم تھوڑا ہے بھائی عارف میرا لفظ اوکھا ہے پانچ بیبیاں ایسی ہیں جڑیاں بے موسمیاں اہل بیت دی حویلی چ ضعیف ہوئی جی اس لفظ دی ہے نہیں کیتی وہ بندہ اپنے نصیب کا گلا کرے پہلی وہ بی بی عمر 18 سال وال چٹے کون ہے حسین دی زخمی ماں ہے جڑی نماز تو بعد تسبیح پڑھیا تے دعا منگ دی آئی آسمان والے پاسے منہ کر کے دی آئی اللہم اجل وفاتی میرا اللہ ہن بطول تھک پئی ہے دی علی دی راضی عمر جائے ہے کیتی نے میرا اللہ ہن بطول تھک پئی ہے ہن مینوں موت دے جا پہلی حسین دی ماں وال چٹے کدوں ہوئے جدوں بابے دے صحابیاں دے سامنے کھلی رہی کوئی اعتراض نہیں کدی غلط گل ممبر تے کیتی نہیں جڑا صحابی رسول ہے اُتے جُتی دا میں نو کراں لیکن صحابی او جتھے بطول راضی ہے انہاں دی خاک ساڈی اکھیں دا سرما ہے ساڈے 3 گھنٹے جو کھلی رہی اے جڑے کرسیاں تے بیٹھے ہیں ہندو ہیں اے کرسیاں تے بہن والے کافر ہیں اے عیسائی ہیں اے مسلمان ہیں دیا لیدیا راضی ہوں اے مسلمان ہیں تے بابے دے صحابی ہیں اے کہیں نہیں آکھے بطول اگے جو کنا نہ کھلی ہن تھک پئی اسیں بہرا پہلی حسین دی ماں دوسری کیڑی بی بی او بی بی ہے جن دی عمر 7 سال ہے ہائے جن دی اپنی دھیاں نو دی ہائے بے ساختہ نکل سی جن دی عمر 7 سال ہے پردی بائی آرے سوٹیاں دے آس رہتے حسین دی ہوئے لیج ہو گئی مجلس اسے نو مجلس حسین آتے ایک آنسو بھی آئے کیونکہ امام حسین بادشاہ تھا
آل محمد دا فرمان ہے کیڑا بندہ حسین دے غم وچ اتنا رووے مچھر دا پر پس بنے. ذمہ دار اپنے ہر حرف دا, تیری نگری تو نجف تائیں ذمہ دار. مچھر دا پر پسے فواجبت لہ الجنہ, اس تے جنت واجب ہے. جیسا واجب ہو جائے لاندی نہیں, حسین دے غم وچ تو ہک ہائے کرے تے ایتھے جنت ہی واجب ہے. دیا علی دیا راضی وجنی, پہلی حسین دی ماں, دوجی حسین دی دی جہیں دی 7 سال عمر, ٹر دی سوٹیاں دے آسرے تھے, سارے دے وال چٹے, جہیں دیا دیا نو دی بے سخت ہے نکل سی. غیرت مندوں این ضعیف ہوئی آئی اپنے آسرے نال اٹھی نہ سکدی. پوچھو حسین دا ذاکر کدہ ضعیف ہوئی ہے جدہ اکبر محمل تو لہائی ہے. آئے ادا ضعیف ہو گئی آئی, ماتم کر کے دیا اکبر جائے بھین دا ہیک بھرا ہو گئے. وہ بھین دیا ساری زندگی دیا آسان دیا بھرا بڑا ہوں دا آدھا ہے, بھین منتا منے دیا شروع کر گئی دیا جیٹے جوان بیٹھو ہائی کرے آئے بھائی بھرا دی ماس اللہ میں شروع ہوں دیا بھین دی شادی دا سامان تیار کرے دیا بھین اتمن دعا دیا اکبر انجے تیرے ماں مل تو نہیں میں نے انجے لگ دا پیا تیری چڑی جانج تو لتھی بھائی ماں مل تو لتھی ہو گئی مجلس سونا پرس ہو گیا دنیا لی دنیا راضی ہو گئی عمل تو لتھی ضعیف ہو گئی. تری حسین دی ساڑھے 3 سال لاندی دی. بابا جی اللہ درجات بلند کریں, آگا نسیم صاحب کی بلانو جنگ قدیری صاحب کی بلد مکان تے بیٹھے ہیں. میں سوال کیتا میں کہ آگا صاحب میں 7 سال درس پڑھے ہیں میں نو سمجھ نہیں آئی اس گل دی, 3.5 سال دی دھی بڑھڑی کیوں ہوئی ہے, تیرے سارے زندگی دا رونگڑ نہ بن ونجے. غازی دی خیرات دا فائدہ ہی کو نہیں. آگا صاحب دیاں اکھا چونکہ سخت آنسو لڑے, انہاں کیا دارس دا طالب علم میرا پوتر ہیں دسیندہ ہاں برداشت کر وئی سے میں کیا کر وئی سا. انہاں کیا ساڑھے 3 سال دیاں دیاں دے وال چٹے نہیں ہوں دے, 3.5 یا 4 سال دی دھی دی کمر نہیں ٹوٹ دی, 3.5 یا 4 سال دی دھی بڑھڑی نہیں ہوں دی, اتاں بڑھڑی ہوں دی جدہ چون قدمہ دی وٹھی ہوئے پیو بریندہ پیو گے. آئے کائنات قربان کرا سید دی گھر بات ہو دیا لیکن نوکرا بابا نوکرا ہو گئی مجلس روحانیت اتنی ہے مجلس ہے ہر بندے دی بے سخت ہائی نکلی ہے. میں نہ اس واسطے لیا جو آگا سامنے دے سوا پہنچے ہوں نہ کہ تھا دے 3 سال دی گئی سوکھی ضعیف نہیں ہوں دی, او دا ضعیف ہوں دی ہے جدہ چون قدم دی وٹھی ہوئے تے بابا کس دا دیکھیں پیو مریندہ ویدی رہی پچھا ہٹی کمر ٹوٹ گئی بال چٹے ہو گئے ایک لفظ کھا دبیا دل دکھے تو معافی پہلو منگتا پیا. امام حسین دا ذاکرہ بابو جو ممبر ہے حسین دے کھنا صرف کمر نہیں ٹوٹی صرف ضعیف نہیں ہوئی صرف وال بابا جی چٹے نہیں ہوئے. میں غازی دے علم دی قسم ہے جے تائیں حسین دی اے تھی دا محرم دی دیگر تو بعد جین دی رہی ہے نہ سچے سائیں سکتی ہے. ہائے میں پہلے معافی منگی ہے بھائی یار جوان میں معافی دی گئے سلام دی جن آخر تائیں ماتم کرنا ہے میں معذرت نال دے دکھے معافی دے میں کتنی ہائے کر سکنا ہے کتنا ماتم جوان تسا کر سکتے ہو تیرے مذہب اچھ جائے دے جتا محرم دی دیگر تو بعد نہ سچے سائیں سکتی ہے نہ کھپے سائے سکتی آئی ہو یا کہ آئی پیو نو چھڑیں دی رہی آئی دیا لی راضی ہوں میرے بھائی اے اجر رسالت دیتا ہے مسلمان کلمہ پڑھنا لیا ہو گئی میرے اسے دی نوکری بس دو بہن سنو مجلس ہی پوری ہو گئی ہے. اس کمینے سجے سجاد اے تیری جڑی بہن ہے ہائے اینو آنکھ رومن دا وقت مقرر کرے اے دیا روے اسا راتی سمجھنے آئے اے راتی روے اساں دیاں سمنے ہیں کیوں میں ادھر وکھیا بھائی جتا حسین دی اے تھی شام دے زندان وچ وہن کرن دی آئی نا شام ہل دی آئی. ہائے اللہ درجات بلند کرے بابا احمد بخش بٹی پر ہوں او ادائی نہ ہووے آ شام نہ رلے نہ علی دیاں دھیاں او ادائی میرا اللہ اگر علی نو دھیاں دیتیاں نہیں شام نہ بنائی ہوئی تھا گئی آئی شام. سجاد مولا رنے اکھاں چو خون لڑا پانی نہیں لڑا خون لڑا کمینہ دے سجاد میں آکھے بہن نو آکھ رومن دے وقت مقرر کریں تو رت رونے سیدہ دے کمینہ ہک کام تو کر او دے بعد میں امام ہو کے تیرے نال وعدہ کرے نا وقت میری بہن روسی نہیں باوے دشمن آیا دے سجاد کیڑا سیدہ دے کمینہ ہک وار بابے دے سارت ہوں دے جا
او دے بعد میں تیرے نال وعدہ کرے نا میری بہن روسی نہیں ادا سجاد پہلا جوان ہے جڑا ہاتھ اپنی جو دھی دے ہاتھ ہوویں پیو دا کٹیو جا سارا وے او دے بعد دھی روے نہیں لفظ دا اوکھا حکمت وی ہے کیتی میرے سفر دا مقصد ہی پورے ہوئے سی بھائی کمر ایڈا ڈکھا جملہ میرے ذات وچ کوئی نہیں سجاد مولا دی اکھا چ خون ٹپا مار کے لڑے ماتم کر گیا دے کمینہ جدا دھی دے ہتھا تے بابے دا کٹیو جا سارا آیا او دے بعد وقت میری بہن ہو سی تے رو سی صدقے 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 ماتم جوانے نے سونا لگتا دھی علی دی نوکرا ہر آزادار دا نوکرا بھائی دھی علی دی تیرے پرسا قبول کرے او دے بعد میری بہن ہو سی تے رو سی علامہ حسین بخت جانا دے لفظ عجیب نصیب ہے پیو تے دھی دا سنے عجیب نصیب ہے نا محرم نو دیگر ایا ٹائم ڈھلدی پئی آئی جے دھی ملن گئی ہے تے پیو دی مک گئی ہائے جے شام دے میدان وچ بابا ملن آیا ہے تے دھی دی مک گئی بڑی روحانیت ہے بڑی قبول مجلس ہے میرے براواں بڑی محنت نال خلوص نال پھوڑی وچ آئی ایں بابے دا کٹیا ہویا سارا آیا ویکھے بھائی تینوں معلوم ہو سی شام بیٹھا بابے دا سارا آیا چاچا جی نگاہ پئی ہے سجاد دی سجے دیاں زلفا کھبے ہائے کھبے دیاں زلفا ملنگ سجے داڑی دے ایک پاسوں خون ہے علی اکبر دی برچھی دا کتنے بندے ہائے کرے سن اللہ جانے کتنے بندے توجہ چ بیٹھے بے پاسے خون نہیں علی اکبر دا کھیر لگو آیا ہائے کھیر دی ڈٹھا سجے دیاں زلفا کھبے حسین دی اکھا کھلیاں سجاد جی بابا پٹڑے ہو گیا ہائے سجاد داڑی چٹی ہو گئی ہے سجاد رات رو کے ودا ہے آدھے بابا کربلا دی نگری وچ تیرا ضربہ کھا کے سائے ونجنا سوکھا ہے ماوا نال بازار وچ ٹرنا وڈا ہو بابا جس لے دی اکبر دی ہے قاتل تو میری ماں چادر منگی ہے میرا جگر پھٹ گیا ہے بابا میں خون نہیں رکھ سجاد کی ہے وگنی بابا نہیں بہتا ودا بابا دھی مل دی گئی حسین دا سر لائے کے ٹوریا مٹی دا سیانا بنا کے ستی پئی حکل ماریس مسومہ مسومہ بابا مل لینا دے آئے میرا اللہ جڑی سکتی ودی آئی ملنگ ایک ماتمی آئے کی تھی میرا مقصد پورا تیری جوانی ہوئے دی علی دی راضی منجن بجڑے آئے پہ کریں دے ہو دعا پیا کریں نا او نگریاں گھر ہمیشہ آباد ہوں میرے جڑے بہن بھیرات ہے ذکر کریں جن ماتمی آزاداروں سکتی ودی آئی نا بابے دا نا کرنا تے آیا مٹی چھوٹ گئی اٹھی حسین دی دی جولی بتائیس ہاتھی بتائیس سجاد بابا مینو مل لینا ہے ہاں مسومہ بابا تینو مل لینا ہے آدھی سجاد ویرا ایک گال کرنی ہے جدا بابا ہوندا ہی نا مدینے تے بابا آویا سفر تو تے بابا دائی مسومہ میں ہاں تھک پیا ہائے میں تھک پیا دی علی دی راضی ہو نہیں ملے میں تھک پیا آ میرے سینے تے سائے میری تھکاوٹ ختم ہو گئی دیئے پتہ نہیں کتنے بندے ہائے کرے سن بھائی عارف کتنے بندے نے لفظ سمجھم سی کتنے نے نام سی آدھی سجاد اتھے بابا تھک بمدائی سجاد اے مدینہ نہیں ہے شام اے مدینہ تو لے کے ہونتا ہی میں تھک بھائیا صدقے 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 اے حق آئی جیویں ہونے ہائے کیوں کنے سجاد میں تھک بھائیا منت کرے نہیں ہے میں نے مٹی تے سامان دے بابے دا سر میرے سینے تے رکھ حسین دی دھی مٹی تے سوتی بابے دا سر سینے تے آیا جڑے میری سہن بہن کی تینا صرف تو ہائے نہیں کیتی صرف تو نہیں رننا شام دی نگری رننی ہے آسمان رننا ہے زمین رننی ہے علی دیاں دھیاں رننی ہیں بابے دا سر این ہتھا تے چاہیا سا آدھے بابا کھول مد دیکھ بھیر لگئی آدھے بابا حسین دا نا کرا تیرا مہمانا منت کرے نا چون سالہ بھی دیونی ان مارے آنا کار سنے بھائی کتنی آئے کر سکنے کتنا ماتم کرے سے حسین دی دیا دیے بابا تیرے بعد میں نو مارے آنے آدھیے بابا نا سجے سم سجنی صدقے صدقے آخری بندے تیاری کرے حسین نے
کپڑے گلی چوا گئی مسوم زخم کیوں ماتم کر کے اب یہ بابا کے دسا علی اکبر دی جاگیر بیچ تے میں نے شمار تنا صدقے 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 کرے ماتم تیرے مزاج کو ستر منبر دی قسم پیو وہ دریا تھی مر گئی ہے سجاد امام لائے ابا الہی سجاد فرمان شیا شراب نہ پیو اس شراب دی وجہ نال میں چار گھنٹے بھیڑ دے غسل کر پڑی کمینے ماتم کریں دی دروازے پہ آئیے ادی سجاد پیکا کفن دے پٹی ابا مہاری لائیے ادم میں سجکے بھائی سجکے کرنے ماتم سر جاوے کفن پوایا پٹی ابا سجاد شام دیا گلی ترے ماتم کر کے ودا دے میں کو لوگ او سجاد میں مائی ہوئی ماتم کرے ماتم جو انہوں سونا لگ رہا ماتم رو کے ودیا دن میں کو لوگ سجاد میں مائی ہوئی چاہیے میت کمی سجاد ماتم کر کے آتا دریا شمر دیا چھڑکن کو ماتم ماتم نہ کرا ہر زادار نہ کرا زندگی کرا سجاد آتا ہی دریا شمار دیا چھڑکن تین مال آرام لوہا ماتم کر کے آتا نیکن زخمی